اللهم انا نستعینک یا الله یقینا من مدد غواړستانه ونستغفرک بخنه غواړستانه ونؤمن بک ایمان لرو پتا باندې ونتوکل علیک اعتماد کو پتا باندې ونثنی علیک الخير او ثنا وایو پتا باندې بهتران ونشکرک او شکر ادا کو استاد نعمتونو ولا نکفرک ناشکرین کو استاد ونخلع جودا کو منگا ونترکو پریدو منگا من یفجرک غسوگو چه خلاف کویستانا اللهم ایاک نعبدو اے اللہ خاص تعالی را بندگی کوم ولک نصلی او خاص تعالی را منز کوم ونسجدو او سجده کوم ونسجدو او سجده کوم وَإِلَيْكَ نَسْعَى او تا طرف تا کوشش کو وَنَحْفِدُ او جلتی کو استا پا بندگئی کی وَنَرْجُو رحمتک امید ساتو د مهربانیستان وَنَخْشَى عَذَابَكَ او یریگو دا عذابستانا ان عذابک یقینا عذابستا بالکفار پا انکار کون کو خلق پسید حقنا ملحق پیوست کی دن کے